رستہ ہی نہ میں بھلی گیا ہوا۔ اور پتہ ہی نہ لگا کہ جنگلے وچ آئی گئے ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اے روڈ، خطرناک روڈ۔ جنگل بھی ہے، شیر بھی آئی گیا تے پھر کم خراب ہو جاتی ہے۔ جنگل میں منگل، اتنا زیادہ رش، اتنا زیادہ رش، اور بندہ ہی بندہ ہویا ہویا۔ اللہ خیر ہی کرے، اللہ خیر ہی کرے۔ اس علاقے ہی اساں فرسٹ ٹائم آئے ہاں تے اتھے اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار نظر آئی ہے۔ شہراں تے گاواں وچ تساں درباراں تکیاں ہوسن، او کافی زیادہ چھوٹیاں ہونیاں، پر اے دربار سائیڈ ایج ہے، پر دربار بہت ہی بڑی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اگر اج نا تساں موسم چیک کراں تاں موسم اج انتہائی خوبصورت ہویا وا۔ او دھپ نکلنے نال خوبصورت نہیں ہویا، کیاں کہ راتی ہوئی ہے بارش، تے بارش اتنی سوہنی ہوئی نا، اتنی سوہنی ہوئی نا کہ علاقے چ پانی ہی پانی ہوئی گیا سی ہے۔ تے کافی زیادہ تساں چیک کری رہے سو کہ بنی وچ وی پانی آیا ہے۔ اے بنی وچ پانی اچھنے نی دیر ہوئی ہے، تاں مال ڈنگر وی کافی تساں چیک کری رہے سو اس نے کنارے گھمی پھری رہیا۔ کیونکہ منجھیں تساں پتہ ہی ہے، گرمی نے سیزن وچ پانی چاہیے ہونا ہے وچ جانے واسطے، نہانے واسطے۔ اور واقعی گرمی کونی ہے، او اس گلے سے تساں محسوس کری رہے سو کہ اج ہمارے گلے وچ کوئی پرنا کونی ہے، کیونکہ پرنے سے بغیر وی اج گزارا ہوئی جانا ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے، ساڑا گراں، ساڑا پیارا گراں خیری بالا اور اس نا ویو ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت ہے۔ کل پرسوں میں اتھا آیا سا، اس ویلے تے ویو تھوڑا جہا ماڑا ہویا سی ہے، کیونکہ اس ویلے چڑھے سن جھڑ تے کوئی گراں تھوڑا دھندلا نظر آئی رہیا سی ہے۔ پر راتی بارش ہوئی ہے، جس نی وجہ سے موسم صاف ستھرا ہویا تے اور گراں وی اساں کی صحیح صاف ستھرا نظر آئی رہیا۔ کہ ساڑا موٹر سائیکل آئی گیا اس ویلے باہر، تے موٹر سائیکل بہنے تکنے اے اساں کی کدھر جولنا۔ موٹر سائیکل اساں بیٹھے ہاں تے آئی گئے ہاں جی درولی گرائیں۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، درولی آلیاں نے بنگلے، کوٹھیاں، چوارے، ماشاءاللہ بہت ہی پیارے پیارے۔ تے راستے ہی آ گئی ہے گاں، تے بریکاں ماری تے اتھوں جاؤ ہے۔ میں کیا ہی بات ہے جی درولی آلیاں نی۔ راستے ہی ملنا ہے جی لگا ہوا بورڈ، حضرت پنج پیر بادشاہ قلندر۔ اے اک مائی نی دربار ہے اگے۔ تے باقی ہے ماشاءاللہ تساں چیک کرو نا، درولی نی مسجد، سب سے پرانی اور قدیم مسجد اور بڑیاں مسجداں وچوں ایک مسجد۔ ایسی نہ صرف مسجد ہے بلکہ درس ہی ہے جی۔ یہ موڑ بہت ہی خطرناک ہے۔ ہمیشہ کسا بھی اتھوں لنگھو نا تے بریک ماری تے نکلو ہے، اسے نہ نکلو ہے۔ کیونکہ اس جا رش بھی کافی زیادہ ہونا، تو عوام جیڑی اچھنی نا اگوں، او سپیڈاں وچ اچھنی ہے، تو سو احتیاط کرو تو او زیادہ بہتر ہے۔ لو جی، سفر کرنے کرنے اساں آئی گئے ہاں زمان چوک۔ زمان چوک بازاراں نیاں رونقاں، کہ کتنا زیادہ رش ہے جی، ڈڈیال سو زیادہ رش اج کل زمان چوک ہونا ہے، کیونکہ اکثریت عوام شاپنگ جیڑی کرنی نا، او اتھوں ہی کرنی ہے، اور کدروں تے کرنی ہی نہیں نا۔ اتھوں ہے کہ اساں کی ہر ایک چیز ملی جانی ہے ایزیلی۔ جے اساں کی ڈڈیال شہرا چ وی نہیں نا لبنی، او اساں کی اتھوں لبھی جانی ہے۔ واہ جی واہ، بینک وی اتھا ہے، ہسپتال وی اتھا ہی ہے، شاپنگ سینٹر وی اتھا ہے، سٹور وی اتھا ہی ہے۔ ہر ایک چیز اتھا ہے جیڑی ڈڈیال وچ نہیں ہے۔ اور فاسٹ فوڈ وی سارا اتھا ہی ہے۔ میرا گڈ ہو گیا جی۔ اس ویلے پئی گیا گلی روڈا پر۔ ہن ویکھو ہے تساں کہ اساں نی بریک کتھا جائی تے لگنی ہے۔ گلی روڈا پر لئی تے اساں آئی گئے ہاں رٹے روڈا پر۔ کیلی آلیاں نے گھر، خوبصورت خوبصورت چوارے، ماشاءاللہ ماشاءاللہ۔ جتنے خوبصورت گھر، اس تو کہیں زیادہ خوبصورت روڈ، اور اس تو کہیں زیادہ خوبصورت مسجد علی سیف اور گھر، ماشاءاللہ۔ اتھا آئی گیا خطرناک موڑ، ٹرن گھننا اساں سجا، اتھوں کھبے اساں جائی سکنے جی حضرت سخی زندہ پیر بابا بیٹھک پلائیاں سرکار، جیڑی او اوپر ہے۔ کیا ہی بات ہے جی رٹے آلیاں نی۔ اس وجہ سے تاں نہیں آخیا جانا رٹے آلیاں کی امیراں نا گراں۔ اور انہاں خوبصورت خوبصورت کوٹھیاں نی وجہ سے ہی نہیں آخیا جانا۔ جو جو اساں ہور اگے اچھنے جانا تاں ہور خوبصورت خوبصورت، مہربانی، ہور خوبصورت گھر لبنے جانے جی۔ چوہدری حکم داد مرحوم نکا آف رٹا۔ ماشاءاللہ تساں چیک کرو جی کوٹھیاں، پرانی اور قدیم کوٹھیاں، بہت ہی خوبصورت کوٹھے چوارے اور خوبصورت روڈ۔ عوام اتھا جائی رہی نا جتھا جی ٹی روڈ ہے۔ اور اس وجہ سے کیا کہ اتھا پیاری روڈ بنتی ہوئی ہے۔ اے پرانا مغلیہ دور نا کھوہ، باولی۔ اتھا اچھی دل خوش ہو جانا، گارڈن گارڈن ہو جانا۔ جس طرح انہاں نیاں روڈاں اور انہاں نے چوارے اور گھر تکیاں۔ تے اے دیکھو لنک ملنا ہے، اتھوں لنک ملنا اگے بروٹیاں نی جانب۔ بہت ہی پیارے پیارے قبرستان وی ہے۔ دعا کرنا ہے اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت انہاں نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ تو ماشاءاللہ قبرستان وچ سجاوٹ ہی بہت ہی پیاری کیتی گئی ہے، پھول بوٹے اتھا لائے گئے تاکہ قبرستان نی خوبصورتی بننا ہے۔ تو جی فائنلی، فائنلی اساں اس گرائیں چ آئی گئے ہاں جتھے ساڑی ویڈیو وائرل ہوئی ہوئی ہے، یعنی کہ سونے آلی کار آلے گرائیں وچ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو، بہت ہی خوبصورت اور پیارے کار۔ سونے آلی کار نا جیہڑا کار سی نا، او بیک سائیڈ پر ہے اودا۔ اے راستے وچ منجھاں گائیاں، اس ویلے ایک کوٹھی وی تیار ہوئی رہی سی ہے، اے اج کل تیار ہوئی ہوئی ہے، فل ریڈی ہے۔ تے فیر اساں گئے ساں اس گرائیں وچ، اے گلی پئی تے ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے کار جی رٹے آلیاں نے۔ رٹا بہت ہی بڑا گراں ہے۔ ڈڈیال تو بعد بڑا گراں جیہڑا ہے نا، او رٹا ہی ہے۔ اس روڈا میں اگے تے آیا ہاں، پر پتہ ہی نہیں لگا کہ جنگلے وچ آئی گئے ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اے روڈ خطرناک روڈ، نال ہی بن بنتی ہے۔ رستہ ہی نہ میں بھلی گیا ہاں۔ اے کوئی روڈے تیر شیر لگے، اے اس سائیڈ جلنے آں اگے۔ اگے روڈ تے ملو خراب ہے۔ اتھے میں ماڑے ہلے فون رکھی رہا، اچھی بات ہے۔ اے نہ موٹر سائیکل سلپ ہو جائے۔ جنگل وی ہے، شیر وی آئی گیا تے فیر کم خراب ہو جاسی ہے۔ جس جا اساں اچھنا سی، اس جا تے ویسے ہی پہنچی آئے ہاں۔ ہن فون کیا رکھنا اساں؟ ہن جان ہی دیو۔ اوئے ہوئے ہوئے، جنگل میں منگل، اتنا زیادہ رش، اتنا زیادہ رش۔ اے تساں چیک کرو جی، گڈی ہی گڈی ہوئی ہوئی ہے اور بندہ ہی بندہ ہویا ہویا۔ اللہ خیر ہی کرے، اللہ خیر ہی کرے۔ موٹر سائیکل اساں لتھے ہاں، نیچے آئے ہاں۔ اے تساں چیک کرو جی کہ کتنا زیادہ رش ہے، کتنا زیادہ رش ہے۔ السلام علیکم۔ 5 بجے ٹائم دے تے 6 بجے آ رہے ہو۔ لیٹ ہوئی گئے ہاں۔ کدوں تساں جلدی آئے ہو؟ ایک دھیاڑا پائی اوڑو نا۔ میں روز ہی ٹائم نال سے، اج تھوڑا لیٹ ہوئی گیا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ زبردست۔ کی عوام کٹھی ہوئی ہے اتھے؟ چکری سی جناب، ماشاءاللہ، اپنے پیارے بھائی ہے جناب رضوان بھٹی صاحب، انہاں جناب اتھا خوبصورت کالا تتر، جیہڑے شوقین حضرات ہیں، انہاں نے پتہ ہوسی، انہاں جناب چکری کرائی، ماشاءاللہ خوبصورت، بڑے بڑے نامی گرامی پنجاب تو اور پٹھوار تو اگوں پچھوں، یعنی کافی سارے تتر آئے، تے میں ماڑا تتر وی فائنل گیا، ماشاءاللہ۔ سب چھوڑیا سی۔ ہاں جی۔ تائیاں میں وی آخیا 5 بجے کدھر پہنچی آئے ہو۔ ہاں جی، فائنل گیا وا سا۔ ہن کیا دیر ہے، فائنل ہوسی؟ بس نہ، اینڈ آ مکی گیا، بس ہن انعامات دتے جاسن۔ فائنل شائنل کوئی نہیں، حالی جانا ہی ہے۔ نا، 5 تو 6 تک فائنل سی نا۔ اچھا۔ ہاں، تاں میں 12، 5 بجے میں آخیا تھا۔ مین کے کپ پوسو اج پھر۔ نہیں، کپ نہ بولتا، ہور اچھے اچھے تتر سے، پر ماشاءاللہ ماڑا وی 10 راؤنڈ فائنل گیا ہی بڑی گل ہے۔ بڑی بات ہے، تیاری شیاری فل سی ہے پھر۔ الحمدللہ۔ باقی تساں چیک کرانے جی اتھا ماحول۔ چکری دا ماحول کیا ہونا ہے؟ کیچ کرنے والا ہونا جیڑھا آخری دوڑی تے تتر چانے، او میں کیچ اپنے فونے کیتا، میں کلپ دئی ہونا۔ چلو جی، او کلپ بس ہے۔ دوڑی تے چانے دوستا۔ ہاں۔ ہاں، ہٹ ہونی نا۔ واہ جی واہ۔ دانا نہیں ہٹ ہونی۔ ہٹ ہونی۔ اے ہے ہے، ہٹ ہوئی گئی۔ اوئے ہوئے ہوئے، تکو جی۔ عوام نٹھی تے کہنے سارے تتر ہن چانے پے جناب۔ اس میں ہٹ نا انتظار کرنا پیا سا، کھاڑا ختم ہوئی گیا۔ تے عوام نی نسنیاں تکو جناب۔ کافی زیادہ رش۔ اور پورے کشمیر لجپال ٹی وی کی طرف اور خاص طور پر اس رٹہ شریف نے مقامی لوکاں نے اے بندے گئے فائنل وچ اور جنہاں ونر کیتا ہے، انہاں واسطے خوبصورت خوبصورت ٹرافیاں وی رکھیاں گئیاں اتھا اور نقدی انعام وی رکھیا گیا جی۔ اس علاقے اساں فرسٹ ٹائم آئے ہاں تے اتھے اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار نظر آئی ہے۔ تے میں آخیا جانے جانے تساں کی چلو اے وی چیک کرائی اوڑاں۔ ماشاءاللہ تساں دربار چیک کرو، باقی ڈڈیال جتنیاں درباراں آئیاں نا، انہاں وچ اے سبھاں سوں بڑی دربار ہوسی ہے احاطے نے لحاظ نال۔ اے جنگل وچ ایک دربار ہے، ماشاءاللہ بہت ہی پیاری دربار ہے جی۔ ٹائم اساں ادھر آئے ہاں تے پہلی نظر جیڑی ساڑی گئی سی نا، او اس دربار پر گئی سی۔ دروازہ اس نا ماڑے خیال بنی سائیڈ ہے۔ ہن جان نہیں ہون گیا۔ چلو ہے کہ اساں باہروں اسی چیک کرو ہے۔ ماشاءاللہ جی، بہت ہی پیاری دربار۔ درباراں نا ناں ہے جی کالی شہاب رٹہ۔ ماشاءاللہ بہت ہی پیاری دربار ہے جی۔ جنگلے وچ اے دربار ہے۔ سائیڈ ایریے وچ اے دربار ہے۔ بندہ ادھر اچھنا ہے گھٹ، سو اساں وی اس وجہ سوں گھٹ ہی ادھر آئے ہاں۔ اج اساں پہلی وار ادھر اتھا آئے ہاں، اسی تکیا۔ بہت ہی پیاری دربار لگی ہے جی۔ شہراں تے گاواں وچ تساں درباراں تکیاں ہوسن، او کافی زیادہ چھوٹیاں ہونیاں، پر اے دربار سائیڈ ایریے چ ہے، پر دربار بہت ہی بڑی ہے۔ اے اساں چیک کری کنو کہ کتنی زیادہ اتھا عوام آئی ہے اس چکری وچ۔ بڑے بڑے دوروں عوام اتھا آئی ہے، نہ صرف ڈڈیال نی آئی ہے بلکہ پٹھوار سوں عوام اتھا آئی ہے اس چکری وچ شامل ہونے واسطے۔ ذوالفقار سرکی پٹھوار گروپ جی۔ ماشاءاللہ جی۔ اللہ انہاں سارے محبتاں سلامت رکھے جی۔ ماشاءاللہ۔ انشاءاللہ جی، تمام سنگیاں دوستاں کی مبارکاں جی۔ راجہ بشارت 25,000 میں ٹرافی۔ 25,000۔ 25,000 بمعہ ٹرافی۔ ماشاءاللہ جی۔ اوئے ہوئے ہوئے۔ بڑی ٹرافی ہے۔ مبارکاں جی۔ ست ست مبارکاں۔ مبارک بھائی۔ تتر چبیا ناوا، چوہدری کامران، ارشد خاور، کشمیر اتحاد گروپ، یو کے۔ 263 نمبر، دوسری پوزیشن۔ راجہ ایان میری بگا جی، اپنے دستے مبارک انعام دے جی، 12,000 بمعہ ٹرافی جی۔ واہ جی واہ، راجہ۔ 12,000 بمعہ ٹرافی۔ ماشاءاللہ جی، مبارکاں چوہدری کامران اور جتنے بھی تساں نے سنگ سہیلیاں چوہدری ارشد صاحب۔ ماشاءاللہ جی۔ 258 آواز، چوتھی پوزیشن جی۔ 3000 بمعہ ٹرافی جی۔ چوتھا انعام۔ 3000 بمعہ ٹرافی۔ مبارکاں نے۔ مبارک نے۔ چلو جی، فائنلی سارا کچھ ختم ہویا اتھوں۔ جنہاں جشن منانا سی، جشن منایا نے، کپ شپ انہاں بائے گڈیاں وچ۔ او تے چلے گئے گھر، تے باقی ہن اساں وی جساں گھر، کیونکہ اس جنگلے وچ ڈر لگنا پیا، نہیرا پینا پیا، تے راہ بھلی گیا، تے لبھن ہی نہیں گیا۔ تے باقی اج تساں ویڈیو تکی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت وچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔